سلاف افغانم افروکا ده تست کسر با هر سه جهازا که و هر دو که یکن جلو به کارتنه و کاری و اولش پیچه گوران کاری سرته دلگلفانه نزیک یکن هر سه گردک بله اف هر دو که دیجیتال مالتی میترن آنکو اوو میتر اولش کلاب میتره ده هر سه که قد کده بحث کن دست بکه ده اوه سح کرنه پیچه کن من نزیک اف جهازه اوتو پاور اوف آن کو دمت تو سر هلگری تیلی سر جماره که دعب خوبه مرید جوره که دیشه هیچ تا پیشکفتی تر الوانه او خوشتر افسانهی تر اب کارینه بس باید و گره که گران تر الوانه برهنده او منینه او منه اینا گل خویرش ده وینه ویدان مسر شاشه اوان رنج پیونیه او ایک اوم یال گل ایک الوانده آن که افنده جماره نینه بیر رنجه بله و جهازه سه فتحه تای سه جهه توصیل هی آن کمی جسد این سر کم همه گاوه رش سالبه کم اول ولتی و مقاومت بیوید ولتی و برگیریه اول هکه ما امپریویا ده کمه دل اوی گردن اول بو امپریا اول کابو ستاریا بو کندسر اول ها بکارتتن ده اینینه ایره رنجه ده اوش بحث کن و اولش بو امپریت بلند اول ملی امپریت کم اول بو امپریت بلند دست پیکه اول یا پیک هاتا اوف هاته دا بله او جوره نوی اوتو پاور اوف او اوف تدانیا بر کتکمه یا ومرینو ترکنه اول مقاومه یا برگری اول کابوس توریا کندسر اول امپریا دی سی امپریا ای سی ولتیا ای سی ولتیا دی سی دست پیکه هندک تستا سر جهازه کچکتر که اینده خوشتر بید بو کارینانه هر نفسی که بو شول پیکرنه باز بر کامیره ده کچکتر بید و دا کتر دیاره بید هندک چتا ده اینی دا می جسابینم اول می جسنه دو ایران سور و رش اغلب جارا اف دیجیتالش هر نفسی دیجیتال دیگه بس یدی چار هبین اوی سه تای برکو اوی ولتی و مقاومه و ملی امپیر یالگل اکتا بر امپیری تزوی برس گلدانیا bu tezvê ber zêkom her nefsiyadî reşe di înî nevirexê ewile de voltiya dîsî fehskey bu voltiya dîsî di înîne ser vêre eva voltiya dîsî serkenê ev nîşana volti dîsî ev xeta rast nîşana dîsî eve eysiye xeteka piçeka qewis kirey heke diyar bît belê min êre hindek patirêt hazir kiribûn bû کوسح کینه تست سر بکن سه پادری نه ایکل وانا دو پادری حسابن ایکل وانا سه نه ایکل واش ایکه سه خطن هف کلیپسش منوی نایدا صنوی بید بشور بکرنه دایدان مثلا من دانا سر می جساش رش مگوته کن رش همه گاوه کمه اصور دینی نفره خیلی چون که هم ده ولتیه فرض که اوه ولتیه بله دست بکن هم ده دای نسر دو خطا که عشوایی که ده چو در کردن دو خطا تنشه که بلاغن اوه سه پاترینه 4.56 ولتا تقریبا بله بیره سال با دیار بی اف سالب نشانه مجسه اف مجسه مجوا خلط دانه بالعکس که این موجب سالبت مج درستی دیار به آن که من سالبه بریا جای موجب این جای سالبه بالعکس که 4.59 بله سالب نما نوکه مجسه درستن هم دو خط دیفاز که بین نوه اول 3 ولتن اول دو پادرینه تقریبا پادری ولدونیوه یک ولدونیوه اول یک پادریه بله اول سال بسیار گلدان میجسد مد خلطن بالعکس که اول میجسد مدرس دارن 1.6 چون که چه حمل سرنیه بر هنده
او 1.6 که ملود دانا سر ده تخاره هشتا نقطه ما بولتیا دی سیزانی چاو فاس کنده اگل کمه بیت اگ جی فولتی میجسا بله الوه هشیار بن هک ام بینی نملی امپیریا اون کم کن ده بوما وقت فحص کنده سالب اگ در کبیتن آن که او فولتیا مده گلک پترال وهنده سحکه سالب در کب بینی نسر بیسته هنگه ده درل بوما ایتا داره رسته هوا 4.55 هکم بین voltio DC فاسكين بو voltio DC تبيو رنجا بين نافيرا افا بقول افا هون 200 فولت و 500 فولت بو voltio DC من سيارة اف سيارة من حاضر كري قام كار بيني دو voltio DC شو بكم بو voltio ما قلت فيرا نفسي جايا بو voltio اي سي DC بين سر voltio 500 فولت voltio ما 220 آن كو 200 فولت بتره بس نفس سر 200 حوالي جربيني كود چله سحكي بوما ايك در كف آن کو پتر الویج ماری او مدونا سر دویا رنج خود زیده بکن هکم رنج زیده بکن سحكي ولتی 228 230 تقریبا 230 بله افا ولتیش مزاری ولتی ایسی هر هنده همشه محاوله کار بینین بود ایسی ولتی ایسی هر نفسی رگ ده کارینین محاوله ده ولتی کمتر کرده اینی نفه سر 200 هندک محاوله های 200 زیده درد که هک امپیرین امپیریه با امپیریه من موتوره که حاضر کرده اف موتوره دیوه جربینین اولا اگر هم دوین اثر پاتریا کده چه هید زبرید بله مدویدن که چند امپیری سر پیتن که لودوی موتور چند آن که چند دزوی الپاتریات کشیده مدوید به هنده بزانین دوی هم دیف اک دانین و اوومی داره گل موتوره دوی دیف اک بید بله ولتی ای سی و دی سی هفره که اوش بو میجسا های که سبارت میجسا کم دلویره بید همه گوه سالب نوه تگارین همه گوه الکومه بو ملی امپیری ده تفره خی بو ملی امپیری برای جهازه بو ملی امپیری ده هر جه خوبیتن جبر گویان گل ایک ده هر دو گل ایک دانه دم جربینی کاده چنده بر دم خیب که مدانه بید دم ایره دانین حوله بله بیر نکنه بین سر بلا 22 ملی امپیر بید کاده چله هید دا فحص کن با نازفریدن حکم زفرید هیدی زفرید چونکه امپیریا ما یا کیما و سحک ایرش دیار بگو تا امپیریا کیما ایک در کف هکا بین سر بیسته هم موتور حیلتر بی بله هیچ تا امپیریا کیما ده بین 200 نوکه در کفته 6 ملی امپیرا 5 ملی امپیرا 6 تا تقریبا ده بعدن اف موتوره آن که او حمله اف موتوره تخیت سر و پاتریا آن لود سر که تخیت سر 5 حتی 6 ملی امپیرا اگر ده امپیریا برزویا یا بلان بید ده اینی نفره خی ده امپیریا اینی نایره رنج ده اینی نفره خی و میجسا دل ویره نقل کن بو ویره برکو امپیریا برز دل ایره هده بخونده امپیریش افنده هر چه دینیا دا ویدیو گلک درش نبید من بیتن از هنسر ناو فم هر راست بچین رفون ده گلک درش بید بله ده هم بیچینه پانینه اول پانینه آن کو کنتینیو دی اف جرس نشانه جرس السر بو توصیلیه کار دیتن اف نشانه بله او بو توصیلیه کار دیت دا بینی نظر بری اف هم اینو بری اگر هم گهی نه اک دنگ لهیتن سحکه دنگ لها اف کار دیت گلک بو دایو دا ترانسسترا بله هم بحث دایو دا ترانسسترانو کنو که این دا ویدیو ما گلک درش نبید ده کارینیم بو تیلک که ده سحکه این اف تیلا درسته آنیا قصان دیل نیوکه آل ویرنو که آهون ده دانی نوکه اف تیلا درسته و ده بینه اف جمارات تسر ایره او جماره او با مقامه بکار دیتن بله او هنده دقیق نیا دوی هم بین سر مقامه ده درستی ده که بله ما پیتوی تیلینیه با مقامه نوکه هم ده
توصيلية هندية دي تشينا مقاومة فاسكين مقاومة هذا عندك مقاومة من اثنين هاي مسحكين عندك فاسكين من توصيلية بيركر كونتينيوتي بو بهندش كارتيتن وقت دايرك الكتروني مع بيت تيلتوي زور زرافن قالك جارو ديارنا كان كا كيرت هنوچن كونتينيوتي كارتينن داكو بزانن كا كير الزبري تيلا نو كان نمونا اف تيلا دي سحكيني كال كير الزبري قالفيو توصيل كرينيا قالفيو غريدا سحكي يا هي ريو تيورا بيچك يا هوتيت اوي هوا هي هوا نيا هوا هواش هوا دانو كابشينا مقاومة بو برگره دي اولا جمارا كچكا داني بو برگره اوه مقاومة دي فاسكا اوه موديل كافنا موديل كافن اوه كارتينا بو موديل نيوتر فانا اوه هشتا نيوتر يا هاي اوه اگر ديار بيت اوه هوا ريسوستري اوه دايودا نشانه حرفات ديارة دايودا نويسي اوه دايودا اوه مقاومة يا دي سحكي نجربينين كتكت هنكو هم دعوله بجربينين هم نابي دست خوب گهينه هر دو رخو نو که اوه هم پی مقاومه گلک پترال في جماره دوی هم زیدک بین دي هشتا زیدکن بین سر 2000 اوما قد چلهت هشتا پترال دوی هم هشتا زیده بکن در نو كفيت نو که ایره در کف درسته هم دویوات کار بینین دست من نگهده سکه 4 اومه 3 اومه 3 و نیفه تقریبا دا درستی در کفید بچک دخوله گره دا درستی در کفیده 4.8 دا ایکو دی فاس کنید اوه دا اوه هم فاس کنید که اوه ده چلهید ها اوه پتره که بین سر 200 که ده چلهید سکه و 37 اومه 38 اومه و اگر هم سکه مقاومت کمل هل جماره ها سر پیدوی اوه میتریناک از سکه اف جماره ها سر اف جماره هواه 37.4 کیلو اومه اگر دیار بکد اف جماره هوا 37.4 دا مقاومه که مدلت میش کار بینید که چطور هوا مقاومه مدل نیه دوی سکنه هوا چید بیت پتر بیتن 200,000 اومه سکه هوا 500,000 اومه اونكو بتر 200,000 اومه اف مقاومه 500,000 اومه مقاومات موديل نوي هي جديد ها افا لسه كاين عم بفاسكين هاف مقاومه كتشكايا 0.00 ايك عم دير رينج كيم كاين دابو ما رقم دقيق بين تدري اكوار سي درز بيتن هي من اينا سردو صادي بالي حيو زيدا جربيني يك امه يك كيلو امه ببونه بينا سر بيسته سحكي ابا دقيق تر بمينه داره آن كتو چند بين يخوره دقيق تر دي هي 0.8 كيلو امه بينا سر دو امه سحكي 0.905 كيلو امه هذا مقاومة حمد واتفن هذا هوا هذا خرنا هذا دايودا LED دايود حسابه نوكا از بیش ما تمام بی چیز الفيرا نمو ما فولتي بحث كر دي سي اي سي مقاومة بحث كر امبيريا دي سيش ما بحث كر امبيريا اي سي بلا بو كلاب ميتر بي او قالك سانويتر الف ديجيتال مالتي ميتر بو بحث كرنا امبيريا دي سي بل الديجيتال دقيق ترى وكان هذا دهيرين ده چين صح كاينه يادي هذا چه زيادته ده هذا ديجيتاله هنم نفس يادي چه دي زيادته دنيا بل مواصفات ده چه بتره
مقاومه زورترن آنکو حتی 200 مگاوات بینید اوادی عربی مرکز خراب نبود حتی 2 مگا بی اوه حتی 2 مگا اوم بی ولی اوه حتی 200 مگا اومه مقاومه به پتره رنج به پتره اگر هم بین ولتیا دیسی 1000 ولت آنکو ولتیا کجک تیتا و خواندن بله 200 میلی اومش 200 میلی ولتاژ وات خوینیدن اوه شنفسیه بله اوه حتی کانه ولتی بورن اوه ولتیا اوه حتی 500 ولت وات خوینیدن اوه حتی 1000 ولت ولتیا دیسی هم دل کیلومتر بحث کن ولت امپریا ایسی اوه 10 امپر 200 میلی امپر 2 میلی امپر هنفسی امپریا دیا امپریا دیسی هنفسی اوه بی اوه اف اوه کندنسره نام کندنسره که بی که بو کندنسره هستن تکی جسدی نه بو کندنسره دکوم هر رش بید نفسی جارت رشیدانی بله بو وره کندنسره اف سی اکس نشانه وره ده دوینه ایره بله رنج بیر نکی دینیا جه کندنسره اوه کندنسرشان بتوینا که چونکی جماره سر او جناکه بله هم ده چرا که مقدره بیده کندنسره که بینم بله یا به چی بیدن چونکی اوه حتی 200 مایکرومه اوه 220 مایکرومه کندنسره اوه 220 مایکرومه یا سر نویسیون اوه 220 مایکرو فاراد ببورم فاراد من گوده اون اوه 10 مایکرو فاراده دم بفحص کن بله دست که بری کندنسر فحص که دست که تفیا خالی بید آن که چه ولتی تدانه به نخود دیجیتال سوزیدن اوه 10 مایکرو فاراد هم دی بین اثر بیسته اوه 8.42 مایکرو فاراده آن که اوه پیچک یا کرنه پا هر چند اوید گفلن برگیری یا کم بی برهنده فارادا کم بی مایکرو فاراد یا کم بی اوه یا کار اینای برینو که یا قبلا من جای که لیوکری که اوه من کری لیوکریه برهنده یا کم بی سریع نویسی 10 مایکرو فاراد بله یا کم بیش بر کار اینانه 8.44 یعنی 1.5 مایکرو فاراد فرقم کندنسر افنده یا بله ام چینه اوش افنده تدا ما رخی دیگه تانین بحث کرد آکو کنتونیوتی ما اوه بحث کرد ایده المحاضره که به دا بحث دایوده که اینو ترانسستر که چطور بحث کرد اوه دانین اوش هم ما بینوه ها اوه کیلووات متر من مبرده یا اینای پلاک مبرده او هنی مبرده بس اول عمد بحث ولتیه که این ولتی ناس مجسد في بي هم فولتي كوم ما قلت راشا راش صورة مع فولتي ذا الحس كده سريع نبيسي فولتي أفا مقاومة ما راح يجي بحث كده بتفينو كده دوباره بكده فولتيا دي سي بو ما راح يجي بحث كده بتفينو كده أفا استانينا كونتينيوتي عايش بتفينو كده توصيلية ده همچنین فولتيا دي سي فولتيا دي سي بو فولتيا دي سي على نفس جرادي نبقارينين أفي وأفي جدي تابع نجاز بنا أكيد جالس أخرج لا فوق جرب خاتم جالس أبي خاتم جالس درسته نوك أبا داي نايرة بكرة سيار بلوك درونيا درستي بلوكي بين نواصل كرياي تازه جبهه نقولو جسديش ديارة درسته
وكا اوه 220 فولت يا ام امبير يفعز كي حوالي نسر 20 امبيرا رنج ديورا 200 امبير دي سي 600 امبير دي سي 200 امبير دي سي 20 امبير دي سي اخ سيارة من هناي مبردين وكدينا شو ده بلوك دينا سر مبرده شو كر الكابوبة مع براس سر 20 امبيرا من ايرا سيارة قد كيرا من هاك اليدو قد صارو قرا درجة دوبي لعن فين دينا سر هر خطابی درستن و که اوه 0.7 امپیرات دادن آن کنا بیت امپیره کشت و مای با امپیره که چه گرم بی درسته چه سار بی درستن و گرم جاره بینین اوه گرمه ها ها نفسی به 0.7 نزیکی برای نو که ویدیو ما تمام بید بحث هر سه جهازا دیجیتال مالتی میتر اوهومیتر کلاب میتر هر سه جهاز من تمامی بحث کردن انشالله ویدیو بهت کانگو چد بید لکومنت دبدانن دی بحث کن اگر مشیان هبن سپاس برای خدا نبن مدام خاطره و خدا